السلام عليكم ورحمة الله وبركاته. درسنا اليوم هو حروف الجر. Notre cours aujourd'hui c'est les prépositions. هيا نبدأ الدرس. إذا حروف الجر هي من إلى عن على في ب ولي. Les propositions c'est min, ila, an, ala, fi et ba et lam. إذا حروف الجر هي من إلى عن على في ب et lam. Les propositions c'est min, ila, an, ala, fi, ba et lam. Quand les prépositions précèdent les noms et modifient la lettre finale qui devient kasra. عندما تقع هذه الحروف قبل الاسم فإنها تجر الحرف الأخير لهذا الاسم. مثال exemple تنجح بالعمل تنجح. هنا حرف الجر هو الباء ب لي. تنجح بالعمل. Tu réussiras par le travail. تنجح بالعمل. Ce qu'on voit ici, la lettre B ou la préposition B, avant le nom العمل, qu'est-ce qu'il a fait le B? La dernière lettre, elle est devenue مكسورة. الحرف الأخير في العمل أصبح مجرور أو مكسور. الباء كسرت اللام، الحرف الأخير في الاسم. مثال آخر أنا من البادية. هنا أيضا نرى بأن حرف الجر من كسر البادية، كسر الحرف الأخير في البادية. من البادية. أنا من البادية. Je suis de la campagne. Ici on voit que la préposition min, il a mis le kasra ici. Mina البادية. Regardez min, mina et ici le kasra. Quand toutes ces lettres-là viennent avant le nom, la dernière lettre, dans le nom, il devient maksoura. On va voir ala.
الكتاب الكتاب على المكتب. Regardez encore ici, انظروا إلى هنا على إذن هنا أيضا حرف الجر على كسر الباء، هنا حرف الجر من كسر تاء، حرف الجر باء كسر اللام. الكتاب على المكتب. أنا من البادية تنجح بالعمل. إذن عندما تأتي هذه الحروف الجر قبل الاسم فالاسم يجر، الاسم يصبح مجرور مباشرة. عندما نضع هنا حرف من حروف الجر من إلى عن أو على أو في أو الباء أو الميم فإن الاسم يصبح مجرور. Quand on met une de ces prépositions avant le nom il devient la dernière lettre dans le nom et il devient maksoura direct. Dès qu'on met une proposition ici avant le nom, le nom il prend direct à la fin le haraka de kasra. نكتب مثال de في. أنا في أنا في حرف الجر في منزل. Qu'est-ce qu'on va faire en dessous de là? سنفعل كسرة. أنا في المنزل. لماذا وضعنا كسرة؟ لأنها هذا الاسم مسبوق بفي حرف جر. في حرف جر. On a mis ici le kasra parce que avant il y a fi, il y a une préposition fi. Ana fi المنزل, je suis à la maison. Je suis à la maison. مثال عن ابتعدت طائرة عني ابتعدت الطائرة يعني الأرض. إذن ابتعدت الطائرة عن الأرض. إذن حرف جر عن يجر اسم الأرض فأصبحت الأرض يعني الأرض.
أنا في المنزل تنجح بالعمل أنا من البادية الكتاب على المكتب ابتعدت الطائرة عن الأرض. L'avion s'éloigne de la terre. L'avion s'éloigne de la terre. Ici, on voit que la préposition an, il a changé le haraka de le nom ard. Le haraka, il est devenu kasra. مثال de l'âme. Alors, طبخت الطعام لزوجي. ماذا نلاحظ هنا؟ حرف جر آخر الكلمة سيكون مجرور. إذن سنعيد. أنا في المنزل. في حرف جر آخر كلمة مجرور. Fi, c'est une préposition, alors la fin de mot مكسور. تنجح بالعمل. باء حرف جر آخر كلمة سيكون مجرور. تنجح بالعمل. باء, c'est une préposition, la fin de mot مكسور. Il va être مكسور. أنا من البادية. من حرف جر باديتي مجرورة. La fin de ce mot مجرور. من préposition. الكتاب على المكتب. على حرف جر المكتب ستكون مجرورة. الكتاب على. على, c'est une préposition, alors la fin de mot il va être مجرور. ابتعدت الطائرة عن الأرض. عن حرف جر الأرض ستكون مجرورة. عن, c'est une préposition, alors la fin de mot il va être مجرور ou مكسور. طبخت طعام لزوجي. لي حرف جر زوجي اسم مجرور. طبخت طعام لزوجي. l'âme c'est une préposition, alors la fin de mot il va être مجرور. خلاصة القول. حروف الجر هي من إلى عن على في باء لام. إذا أتت هذه الحروف قبل الاسم يصبح مجرور، فإن الاسم يصبح مجرور أو مكسور. En bref, les prépositions من إلى عن على في باء لام précédant les noms et modifions la lettre finale qui devient مكسورة. انتهى درس اليوم، أتمنى أن ينال إعجابكم. لا تنسوا الاشتراك في القناة وشاركوا هذا المقطع مع أحبائكم. بارك الله فيكم. Le cours d'aujourd'hui est terminé. Abonnez-vous à ma chaîne. N'oubliez pas de partager
le cours avec vos proches. Barakallahu fikum. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.